السلام عليكم ورحمة الله وبركاته. مروچی 22 مارچ 2023 ہیں. ایک ویڈیو میں دپا کپ انتہائی ادب گوما نرمی سرا بس میں پیغام دیا گلوٹی آئیشیں کہ ایک مول ہی چلو ارجا گئے میں نوشی کجاں ہی مول کجام جا گئے برحال ایک مول ہی نوہ مول تو کا دو جنین آدم شتا نو بالغلط ظاہری کہ انسان ہی نہ یہ گونڈی چیزی شمپوئی چی مطلب شی کے چیر داتا دوز دیتا مطلب نو ای وقتی کے رندائش کیمرے تو کا دستا نو ہمیں سینارا شایا کوتا نو تو اندازہ بھیجن تئی یک شمپوئی قیمت ہی زیادہ 1000 روپی چل 2000 ہے لیکن ای ویڈو تو کا صاف پجا رکھ با منی ویڈو پرمیشن نہ چلانے کا من نلوٹی کی جانی نادم پجا رکھ با منی وجہ چی نو تو مطلب اشیں کہ اینو ویڑو شنگو بھی اشی مطلب اشیں کہ مردم شانہ است پوری قوم حساب سے نرکس آ رہا است انسانی یوڑے حالت آئی تو کا مردم طلاق بھی بوت کا خدا نہ خاصا دیکھے نقصان بوت تو کا تھا یک شمپو یہ دیما یعنی تو وتی نقصے دیما شمپو یہ دیما پوری یعنی جنین آدم یا کنچی چیزی کیا یہ عزت کرنے گی آئی احترام کرنے گی اگر آ غلطی کا غلطی چمپوشی کرنے گی چشم پوشی کرنے گی سمجھتے نا اللہ تعالیٰ باز داتا یقین چمپور تو ست کا نیت آ رہا ماپ کو تھی یا کہ تو آئندہ ہت کا تو پجا کار تو بوشنے تو ایوٹ کو تھا یا کہ مجھے مردمی مقرر کا ارکا پھتری بوئے تھا کیمرہ لگتا کسی ایک چیزی چیر بھی نہ ماں کیمرے تو کا آ رہا گندا شر نہیں پتہ مارا مطلب اشی کہ مطلب اشی کہ آئی واسطہ عزت واسطہ شر نہیں آئی احترام واسطہ شر نہیں تو مردمان ہی نہیں کہ بیچارے یہ ڈھنی ملکی نہیں کیا آنگو آگے اوڑی چیزی بھی ارکا شایا کا کس کسی پرواہ نہ داری لیکن وہتی ملک تو کا وہتی علاقانی تو کا مردوں میں چیزہ نہیں بھائی پرواہ بھی داری سمجھتے نا تو ہمیں ملکانی تو کا مطلب اشیں کہ ہمیں قوم تو کا تو کمائیں لگا ہے ماشاء اللہ سمجھتے نا اگر اگر مطلب اشیں کہ اوڑی شمپوئی چیزی مسئلہ کو چی بھو یک چگلی وہ کر گڑ سکی لیکن یقین بکان جو من چاہ رہا ہوں یہ بالکل غلط ہے یوڑی سین آئندہ ہم بود تو کان صاحب زاری شی مطلب یہ نہیں کہ نو شما ہمیں مردمار شیر بکنے یہ دا وہ ارکا دوم یہ پسا پجا کاری پلانی پس میں لوگ آت کر تو مردمار پجا کاری آرہ بس پیغام پہ دے کہ تو شر نکو تا ایشی تی ویڈ ہوئی آئندہ چو مکا اوہ چورت بھی آئندہ نکم بھی اوڑی چیز لیکن آرہ شنگ کنا یہ پوری قوم یہ عزت پامال کنا گی ہما مطلب شنگ کے لوگ عزت پامال کنا گی چچو دل ایشی اچھی تکلیف من یہ چنیا ہی مردم بلے من دل چچو تکلیف تو خدا را من یہ کارسی کہ یہ وڑ مکانت شرم ہے یہ وڑے ویڑو شنگ مکانت یہ دیکھے طریقہ باز ہے وطی کوما دستے وط مردم مطلب شے کہ یہ وڑے چیزاں نکانت مردم انسان آرہ 1000 چیز سوچک لوٹی مردمانی عیب چیر دیا گلوٹا مردمانی راس چیر دیا گلوٹا 1000 چیز یک شمکوی چی ویلیو یک انسان پوری قومی تو کا یہ شرمندہ کنگے دیو ٹھیک ہے میں نوش شاعری کو تھا غلطی کو تھا غلطی کو تھا صدرندہ غلطی کو تھا بھر تو جو حرکت کو تھا آئی اچھی کروڑ گنا گنتر خراب ہے بالکل ہی وڈ مکانت چرنا ہے خدا را اللہ شمارا دوست چوں مکانت اللہ شمع کاروبار رسکے تو کا ترقی بھی نا یہ وڈ نئے مرد میں عزت خیالداری بھی کنت اللہ شمارا سلامت بھی کا. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ.